عبادت کرو، صلوات پڑھو سارے۔ تھوڑے تھوڑے اڳیں تھی ٻہو، ذاکر ہک ٻئے تے ناراض تھیندے ٻیٹھن۔ اٹھیو بھائی، اٹھیو، میں منت کھڑا کرینداں۔ اے جاہ خالی ہے، تساں پچھاں سارے۔ تساں ہی اٹھیو، یا گھر لڳے ونڄو تے یا اوراں اٹھیو۔ مولا دے نامور ذاکرین تشریف رکھدن۔ میں ڈھیر ساری سپیڈ جھلی ٻیٹھاں۔ اجازت ہووے تو میں حاضری لوا گھناں۔ صلوات ہک پڑھو، واجب سمجھ کے پڑھو۔ ماشاءاللہ، لا حول ولا قوة الا باللہ العلی العظیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اے مالک سئیں دے ویہڑے دا، تے سݨ مومناں دی فریاد، ہن اجڑے ویہڑے۔ وس پوون جڳ تے عون دی ماد۔ جیڑھا کفن دے وچ واری ہے رت روندا، تے کر ماء دا برقع یاد ہݨ خوش تھیوے۔ نہ رت رووے میݙے پیر دا پتر سجاد۔ اللہم صل علی محمد و آل محمد وعجل فرج آل محمد۔ میں لہندا ݙٹھے ٻہوں سوہݨا۔ اے منبر پاکاں دا، مجلس لائیو چلدی پئی ہے، فضول ڳالھ کرݨی نہیں چاہیدی۔ جیندے دربار تے کھڑاں، ایندے دو بند پڑھداں۔ میرے بعد عزت آلے مداح ہن۔ کربلا دے میدان اچ او لتھے جیکوں پیو تے ماء نقاب پوائن۔ غریب اکبر کوں ڳولیندا ودے۔ اچانک نگاہ پئی نے، ہک فقیر سر اچ کاسا مار کے آہدا ودے، ہے جوان۔ غریب آہدے قریب آ، ہک جوان میں ای ونڄائی وداں۔ فقیر آہدے میں لہندا ݙٹھے ٻہوں سوہݨا، تے ہا ساڳی شکل نبی دا، ٻہوں حوصلے نال زمین تے آئے گھن آسرا پھل برچھی۔ ایں تعارف کرائے، غریب دی ݙاڑھی ہنجواں نال پس۔ غریب آہدے جیکوں توں ودا روندا ایں، اوندا پیو ہاں میں، گم تھی ڳیا نور اکھیں دا۔ ہتھ نپ کے گھن ڄل اوندیاں پھپھیاں کوں، میں پتر ملاوݨے جیندا۔ سارا ہے کر چھوڑیے۔ درجات بلند ہوون عاشق حسین شاہ لوٹیاں آلے دے۔ والے ہوندے اڳوں فقیر ٹر پئے، پچھوں غریب ٹر پئے۔ ارشاد شاہ جی ہک قدم چیندے، فقیر وت مڑ کے آہدے تیݙا ناں؟ وت قدم چیندے، وت آہدے تیݙا ناں۔ جݙاں اکبر کول آئے، کھڑ نہیں سڳا، نال جھݨ پئے۔ پتر دی ݙاڑھی چم کے آہدے، ٻہوں اوکھا آیاں تیݙی لاش اتے، او میݙا اکبر پتر جوان، میں ڄاݨدا ہاں توں وی اوکھا لتھیں، میݙا لال زیدا۔ جیڑھے ٻڈھڑے پیو ٻیٹھے ہو، غریب ݙاڑھی چم کے آہدے، میݙے نال الوا، او میکوں کجھ نہیں ݙسدا۔ کر پیو تے احسان، او تیکوں جیندا خیمے گھن ونڄݨا اے وو، او تیݙیاں پھپھیاں دا۔ ہک دفعہ الحم، ترے دفعہ قل شریف پڑھ کے جنہاں دے ایصال ثواب واسطے ذکر ہے، انہاں دے نامہ اعمال وچ درج فرماؤ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد للہ رب العالمین، الرحمن الرحیم، مالک یوم الدین، ایاک نعبد و ایاک نستعین، اہدنا الصراط المستقیم، صراط الذین انعمت علیہم، غیر المغضوب علیہم ولا الضالین۔ بسم اللہ الرحمن الرحیم۔ قل هو اللہ احد، اللہ الصمد، لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ بسم اللہ الرحمن الرحیم۔ قل هو اللہ احد، اللہ الصمد، لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ بسم اللہ الرحمن الرحیم۔ قل هو اللہ احد، اللہ الصمد، لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ کذالک اللہ ربنا۔ مالک اللہ، بسم اللہ دا ثواب، الحمد دا ثواب، قل شریف دا ثواب، ذکر پاک دا ثواب، لنگر و طعام دا ثواب، درود پاک دا ثواب ہدیہ کریندے چہاردہ معصومین، جتنے ساݙے زن و مرد ایں دنیا فانی توں برقع وٹا ڳئے، انہاں دے نامہ اعمال وچ درج فرما، قبراں کوں روشن و منور فرما۔ پیر مداح حسین شاہ، قاسم حسین شاہ، ریاض حسین شاہ، جملہ سادات مالک انہاں دے درجات بلند فرما۔ مالک اللہ، ایں ذکر دا ثواب انہاں دے نامہ اعمال وچ درج فرما۔ اللہم صل علی۔